اعلی سنت پیر سے میرے علی شاہ صاحب گولوی رحمۃ اللہ علیہ کے شان اقدس میں جو قصیدہ آپ کے ایک مرید میں لکھا ہے پیش کیا جاتا ہے. شاہ سوارے وسعت میدان پاک پینت سید پاکیزہ خون گوش دارے برسدائے فسجد شرح سازے آئے لا تکن تو مدن انوار میرے عالمی آخر آمد گشت فخرے اولی خاصہ حق آل ختم المرسلی نور ابصار امیر المؤمنین نور ابصار امیر المؤمنین جان جانے پیر کامل نظر دی جلوہ گاہے نور شمس العارفی جلوہ گاہے نور شمس العارفی مردن انوار میرے عالمی آخر آمد گشت فخرے اولی کامل و اکمل اصول مدعا سال کے دل لالے کو سارے ہدا کوئی حلم و مصدر رحم و عطا میرے عالم میرے دل میرے سما میرے عالم میرے دل میرے سما مدن انوار میرے عالمی آخر آمد گشت فخرے اولی گوہر نایاب بہرے چشتیا خوش نوائے توتیے باغ رضا خوش نوائے کعبہ صدق و صفا خواجہ میرے علی شاہ مقتدا خواجہ میرے علی شاہ مقتدا مدن انوار میرے عالمی آخر آمد گشت فخرے اولی سیدی میرے علی صاحب عطا انت ہادی انت مولا ہم نما
انت ماوى انت ملجا في الرجاء عالمي سر البيان نشر الهدى معدن انوار مهلي او آدمی آخر آمد گشت بخر اولی مسلک او جادہ تحقیق گشت مثل حاتم داول توفیق گشت از عمل علم الہ تصدیق گشت برکمالو فضل او تطبیق گشت مردم انوار میرے عالمی آخر آمد گشت فخر اولی الغیاس ہے مظہر نور قدیم الغیاس ہے کاشف سر علیم الغیاس ہے میر و اکرام کریم ان خدا را قلبِ سقیم مردنِ انوارِ میرے آدمی آخر آمد گشت فخرِ اولی بندہِ میرے علی جو ہر گدا بندہ میرے علی جو ہر گدا بار بار آمد اے شاہ عقدہ کشا اے شاہ عقدہ کشا کن دوائے درد دل بہرے خدا تا شود حاصل مرا کامل شفا شمد حاصل مرا کامل شفا مردم انوار مہرے آدمی آخر آمد گشت فخر اولی بندہ آجد غلام محی الدین ملتجی ہے تجھ سے رب العالمین سن دعا یہ بحر ختم المرسلین تا ابد حضرت رہے مسند نشین مردم انوار میرے آدمی آخر آمد گشت فخر اولی